بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں امر ہاں، تسی اپنا یوٹیوب چینل امر وقاص آفیشل تکن لگے۔ امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ اللہ اگے میری دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی ڈھیری خوشیاں نصیب فرمائے، اللہ تعالیٰ تساں کی دواں جہاناں چ کامیابیاں عطا فرمائے۔ ایک ہور خوبصورت جی ویڈیو لے کے ساریاں بھین بھراواں نی خدمت وچ حاضر ہاں۔ اج الحمدللہ 13واں روزہ ہے اور اس ٹائم میں اسلام گڑھ شہر وچ موجود ہاں اور میرے پچھے تساں کی ایک بہت ہی خوبصورت جی مسجد نظر آون لگی ہے۔ اج نی ویڈیو نا آغاز اس خوبصورت جی مسجد کولوں کرنے آں۔ تے اج میں اس ٹائم اسلام گڑھ نے ایریا چ موجود ہاں تے انشاءاللہ العزیز اج تساں کی اسلام گڑھ بازار نی سیر کرواساں۔ جیسا کہ رحمت آلا بابرکت مہینہ رمضان شریف شروع ہے تے تکنے اج بازار وچ کہ روزیاں چ بازار وچ کتنی کی رونق ہے، کتنا کی رش ہے عوام نا۔ ہن چلنے آں بازار تے تساں کی بازار نی سیر کروانے آں تے بازار وچ کے صورت حال ہے، سارا کچھ تساں نال اج نی اس ویڈیو چ شیئر کرنے آں۔ کچھ میں چیزاں خریدنیاں نے انشاءاللہ، او وی خریدنے آں۔ اسلام گڑھ بازار نی نال سیر کروانے آں۔ ویڈیو چ میرے نال ہی رہے۔ ویڈیو شروع کرنے توں پہلاں سارے بھین بھراواں اگے ایک چھوٹی جی ریکویسٹ ہے، جنہاں اج تک میرے چینل کی سبسکرائب نہیں کیتا، میرے چینل کی سبسکرائب کر چھوڑو اور نال بیل نا جڑا آئیکن ہے لازمی پریس کرے۔ جنہاں آلریڈی میرے چینل کی سبسکرائب کر چھوڑیا، انہاں ساریاں بھین بھراواں نا بہت بہت شکریہ۔ سیب نا کیا ریٹ ہے؟ سیب ہے 200، 350۔ تے کھکھڑی؟ کھکھڑی 250۔ تے مالٹا کس طرح درجن ہے؟ مالٹا بھی 250۔ تے کیلے نا کیا ریٹ ہے؟ کیلے نا؟ کیلا بھی 250 روپے درجن، ٹھیک ہے۔ اس ٹائم میں ہریام برج اسلام گڑھ جڑی روڈ جانی ہے، اس پر موجود ہاں۔ سامنے تساں کی جانی ہے پئی روڈ، جڑی ڈیمے پر پل بنے ہے نا مکمل ہے، میرپور والے پاسے۔ تے اس ٹائم میں اسلام گڑھ بازار وچ موجود ہاں۔ میں اج اسلام گڑھ بازار آئے ساں تے کچھ تے شاپنگ کرنی سی، تے میں سوچیا کہ اج ولاگ بنا کے بھی ساریاں بھین بھراواں نال شیئر کریے، کیونکہ رمضان نا مہینہ شروع ہے۔ سامنے تساں کی کھجور نی گڈی نظر آون لگی ہے، 120 روپے کلو کھجور اعلان وغیرہ کرن لگے ہیں۔ تے سوچیا میں کہ سارے بھین بھراواں نال اسلام گڑھ بازار نی ویڈیو بنا کے شیئر کراں کہ اس ٹائم بازار وچ کے صورت حال ہے رش نی، کیونکہ کھانے پینے اور فاسٹ فوڈ وغیرہ نیاں دکاناں تے اس ٹائم بند ہن بازار نے اندر، تے باقی جے روزمرہ نیاں دوسریاں دکاناں نو کھلیاں چلنیاں پیاں۔ رابی سینٹر تساں کی سامنے بورڈ لگیا نظر آون لگے ہے۔ اندر تساں کی دکاناں نظر آون لگیاں۔ اور رش نی صورت حال تساں کی دسنی ہے پئی اس ٹائم بازار وچ۔ اوور آل رش کافی کم ہے، اس طرح رش نہیں ہے۔ اندر بازار نے اندر بھی رش کافی کم نظر آنا پیا۔ ہن چلنے آں مین روڈ پر، تے تساں کی اس ایریے نی سیر کروانے آں، تے پھر چلنے آں جڑا اندر بازار ہے اسلام گڑھ، مین گلی ہے، اس نے چلنے آں بعد وچ۔ ماشاءاللہ، ہن اس ٹائم رمضان وچ زیادہ تر جڑا فروٹ نا ریڑھیاں وغیرہ لگیاں یا فروٹ دیاں دکاناں، زیادہ تر انہاں نا ہی کم ہے۔ رمضان شریف نا دوسرا عشرہ شروع ہے، تے جس ٹائم تیسرے عشرے نا آغاز ہوسی، فائنل عشرے نا، تے پھر بازار وچ تے رونقاں شروع ہو جانیاں۔ عید نی شاپنگ وغیرہ عوام کرن لگ پئی سی۔ اے جیڑی روڈ ہے، اے روڈ اگے چکسواری اور ڈڈیال آلے پاسے وی جانی ہے۔ الیکٹرانکس نی دکان ہے سامنے۔ رمضان نی وجہ تو اس طرح نا رش نہیں ہے بازار نے اندر، جس طرح نارمل دیہاڑیاں وچ ہونا۔ میری دائیں طرف جامع مسجد ہے اسلام گڑھ نی، ماشاءاللہ بہت ہی خوبصورت مسجد ہے۔ جیسا کہ تساں کی ویڈیو نظر آونا کی ہے۔ دکاناں وغیرہ تساں نظر آون لگیاں ہن اور اس روڈ اپر وی جیڑا رش ہے، او نہ ہونے نے برابر ہے۔ ہوٹل، فاسٹ فوڈ وغیرہ نیاں دکاناں اس ٹائم بند ہونیاں ہن۔ صبح نے ٹائم، جس ٹائم 3 ہون گے یا 4 نا ٹائم، فیر روزہ افطاری نا ٹائم قریب آوسی تے فیر دوبارہ دکاناں کھل جاسن اور فیر انہاں دکاناں پر رش لگ جانا۔ اس ٹائم اسلام گڑھ چوک وچ میں موجود ہاں، جیسا کہ تساں کی نظر آون لگی ہے۔ ہن چلنے آں اندر آلی سائیڈ تے بازار دی، تے اندر تکنے آں بازار وچ رش نی کے صورت حال ہے۔ تکو کپڑے نی سامنے ورائٹی لگی ہے، ماشاءاللہ خوبصورت۔ میری بائیں طرف وی عید نا مال اس ٹائم ساریاں دکاناں تے پہنچیا ہے۔ سامنے بہت ہی خوبصورت جیاں کارپٹ نظر آون لگیاں۔ اس ٹائم میں جیڑا کم وغیرہ کرنا سی، او مکمل کر لیا۔ اس ٹائم میں چوک وچ موجود ہاں، راج محمد شہید چوک، جیڑی اسلام گڑھ نی مشہور چوک ہے۔ اے سامنے میرے مین روڈ ہے، تساں سامنے نظر آون لگی ہے۔ اور ماشاءاللہ اس ٹائم بازار نے اندر بے شمار رش ہے۔ جیسا کہ میں ویڈیو بنان شروع کیتی سی تو تساں کی دسیا سی کہ اس ٹائم کافی کم رش سی، اس ٹائم بازار نے اندر بے شمار رش ہے۔ جیسا کہ تساں کی نظر آ رہا ہے روڈ اپر میرے بیک سائیڈ تے۔ تے ویڈیو نا اختتام کرنے آں۔ جو چیزاں میں خریدنیاں سی، او میں خرید لیاں، تے انشاءاللہ بہت جلد نئی ویڈیو لے کے دوبارہ سارے بھین بھراواں نال اگین ایک دفعہ فیر حاضر ہوساں۔ تب تک بھی اجازت دیو، اپنی دعاواں یاد رکھیے۔ اللہ سوہنے نے حوالے۔